هيلت هيلت خوف الكل يموتون. شوفوا يا دواعش وين تروحون، رايانا السلام تقضون الكون. وحي ابن الصدر ورجال الاسباع، شوفوا يا دواعش وين تروحون، يلي من اسمه تخاف وترجف القاع. بيان ابن الصدر صدق للوداع، شوفوا يا دواعش وين تروحون، ترى تحير الزلم مش رادها منين، رايانا السلام تقضون الكون. ترى تحير الزلم مش رادها منين. شوفوا يا دواعش وين تروحون. تم التسجيل في استديوهات ومؤسسة جاسم الكعبي. لون ابن الصدر يا داعش اختار، شوفوا يا دواعش وين تروحون، ولا جدحن عيونه ويظنفه، رايانا السلام تقضون الكون. يسويها الرماد كومة نقاء، شوفوا يا دواعش وين تروحون، يقولون الانبار هنا يسكنون، رايانا السلام تقضون اي والله يقولون الانبار هنا يسكنون. شوفوا يا دواعش وين تروحون، المنتج المنفذ لهذا العمل مؤسسة وليد المياحي. وصار المصدق عدنا عادي، نموت ولا تظن الرمادي، شوفوا يا دواعش وين تروحون، ونعمين وكفو منكم اولادي، رايانا السلام تقضون الكون. انا ادريكم من الشام وما تقصرون، شوفوا يا دواعش وين انا ادريكم من الشام، الشام وما تقصرون. يا دواعش وين تروحون، رايانا السلام تقضون الكون. اذا بيضة طفح بس الله يستر، شوفوا يا دواعش وين يا يابا ترى بنظرات عين الشاهد السوء، رايانا السلام تقضون الكون. يا داعش من كلام السيد حذر، شوفوا يا دواعش وين تروحون، وبعد معروفة شنو لا تظنون، رايانا السلام تقضون الكون. بعد معروفة شنو اشيلو لا لا تظنون. شوفوا يا دواعش وين تروحون، رايانا السلام. البث الشبكي والتوزيع حيدر هاجر. حيدر هاجر. الهندسة الصوتية جاسم الكعبي. موبايل 0790 50 70 244. أداء محمد جاسم الكعبي. كلمات الشاعر عباس الرماحي. التوزيع الفني طارق حمامة. التصوير والمونتاج كرار جاسم. تم التسجيل في استديوهات ومؤسسة جاسم الكعبي. المنتج المنفذ لهذا العمل سعد مجذاب، بالتعاون مع مؤسسة وليد المياحي.